ده عقیده سمه ده نظریه هم سمه ده کی شرک بدت نو ده کی تواضع وا ده کی عاجزی وا ده د دیوبند اکابرینو سره پاتې شو زما والد صاحب سره هم پاتې شو هغه د خبر لګلاړم هما وې ته دومره وایي سمجھ گئے ماشاءاللہ ماشاءاللہ نو خپکیږي موږ د خوشاله لار وخت خدای ورکړه جگہ جی لگانے کی دنیا نہیں ہے عزت کی جا ہے تماشا نہیں ہے کم پیران کی پشت بدت کی اختائی یا موختائی بیا جان تا پتا اختائی نو آغا پا مصیبت بنی اختائی اکثر پنجاب سے جتے آغا دی مصیبت نہ لگتے جمع کولو والدی دے سمو دے سمو جدد خموالی لوے نا خلصوا زمان دیر وقت یو دیو تقریبا 65 سال یو دیو ما یو دیو کی کوشش کو مدرسہ البنات لپارا ازمکا میں اگرستا دا اللہ بخواخا و غونو شو اغی کی خیر ہو بیا دا مدرسہ البنات لپورا ازمکا را کرد تاسو تیرنے خبر پورت بکیرا کردا شفاق سوا بچے التا مدرسہ البنات کے سبب کوئی دزرگونو پا تعداد پا مخبانی درسونا شروع شو بیا و سرا زمان در رشیدی حجی سے نور زیدہ کر ماشاءاللہ ماشاءاللہ دا دیتا کروی اللہ دیداغو مغفرت نصیب کی جبکی دوتا زوینا کوما چاہتا خیستہ طریقہ اختیار کری وار اپا شرک کی مبتلا نو بدت کی اختہ نو بدت کی مختنو اپا صحیح لاری بانے روان شو اللہ دی اوپر غلب دعاو کتور دعاو کئی حضرت نصیب کی نور سکلی گاوان کے زمان محمد امین حجی سے اپمر دے مخیرہ دے تول دعاو کئی اللہ دی اوپر اللہ عزت بھول مغفرت کی منتا سونا پکار دی من رسول اللہ صلی اللہ علیہ وسلم لین اختیار کر اگر لین بسکے اختیار ہوگا اس کا پھول گواری اگر نہیں ہوتے پوتے شروع کے ہوتے پوتونا بدان بچ گئے اگر اس کا پھول گواری دا علماء ہونا علماء کم حق پرس علماء باطل پرس یو پیسی نہیں دی ٹکا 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 داغین دی حق پرس علماء ہونا قرآن و حدیث اس دکا بیا داغین موافق اخبر زندگی ترمرگ پوری اختیار کیا تو راغلا تکلیف ہوکا بیان ہوکا ما واوری دا صحابہ و عظمت کی سوک بیانی بس دا اللہ دا رسول خواست اب دا صحابہ و چسپکا ہوئی اگا سڑے مسلمان دے اگا سڑے آگا تگا سے مسلمان دے لکا عبداللہ ابن عبی ابن سلول ابن برغنڈے پورا نم یاد گئے عبداللہ ابن سلول ابن برغنڈے اگا اوسا پوری سوزی شویو دروزی نن سبا شتائی دیری دی ویتا واق لزن پہ گروا زمان با زمان با سغرزی پتا مرزی نبی علیہ السلام پا خبول استرگلی دلے ہو بدترین کافر دنیا نہ تندے درس تکے نہیں درس اور ہے اتا چکم صحیح بزرگان دی جو حق کی دعا کوئے اللہ دے مقدہ سلام توفیق رہے کہ اللہ دے دی بچول جدر صبر ورکی آمین دولا خیستہ کو رہنا خدای ورکڑی وصل اللہ تعالی علیہ